سلام تيرس عنان كبرات تخاتلتي إيري مخسب كمي تنحكم ماتشم أموشت كتلو ناي وترو تمنيت نايو كم تو وترو نعخم نمزناين حبريتا نمتحلافن نتسعرو حجيون نعخم يوكي زبلنايو حدي زعبا حيزنا دابا خيلناكم علنا قدمي مجمارنا جن حدراخم لايك شير سابسكرايب بمقبار كتتبابعنان حدشو كبصحكم دما ناي مزخاخر غاتل شركة بلون ناتلابنا سنكنا موراليامو متبعخم اي فلينا نابلنا نابزا حداش مدبنا انتاي بالالو نسكركم اغديمنا كنفلتكم ندلي ازا مدب حدش تفصامتات هو سبات اتقلص مدب كوينا صبو كتكسكس دما متبعخم اي فلينا نبل سناي مكتتال وريتي سنتبواويد هيلن تزفاي أبشوي سجم ميديا نتي كجاو حزقنايه قدايات بزرزر نمجلات صباح عربي أبزرقاح فيديو كتقول صويام كم زفلت اتا محبراوي مراغبيتات بتصرفن زلفان تفلت مونيكا نسنتبواويد هيلن تزفاي أملاخ نايتي كابيونا سركيا جنزبيو كاتيعكي بمبال جني حتام أب 24 قنبات هيلن أبي غاندا كامبالا كم زحرسات مدب أغريبنا لكم نيرنا كوينجن فقاد فتاري سلازخونه اتي استولده هتسان ابز عالم كنبر سلازي تفقدلو بتعدو نابتي صعدا سماي ديبلوم ازي نهلن اغاتي موازلو شجر دما بتعمي كبيديوم كوينجن زغبر نجر يلان مونيكا جن ازي وريدك زلو املاخيو قطيعكي فر حاتيات كيو نايوناس زبلعخيو جنزبيخي تفدي زلخي بمبال تزاريب الله ازي جن عبقي كايو فتاري املاخ محرد امبر املاخ چكان يكونن اتي استولد هتسان دما كافلمو ناي فتار امبر نايل ناي نبرن ولادو سلازخونه خا اكيبو لو هيلن دحر حزنا انه صباح عربي ابزرقح فيديو بزعبازي كلابع زغنيه مغلصي كتزاربيام هيلن ابتي استزرقح برودكشن كمتي اقدمنا زغلصنا لكم هيلن بزرزرو ገንዘብ ዮናስ ከምዘይ በልዓትን እንበሽ ኸማን ላዕልን ታሕትን ከምዝበለትን በዝሕ ማቕ ኣጓኒፍዋ ዘሎ ኸኣ ነቶም ዝፈረድዋ ከምዘይ ትፈርዶም ብልቦናዊ መግለጺ ተዛሪባላ እቲ ናይ ብሓቂ ጭውነት ዝበሃል ከኣ እዚ እዩ ሞኒካ ዝወልዓቶ ሓዊ ብልቦና ሄለን ሃዲኡሎም هيلن أبزي قال محتت قداي نفسير يوناس بسفيح بمغلاط كتفل مويا مونيكا أبزو تصاتو فيديو هيلن بأندازمام تراي كمتفلت يا قليصا اتحق اجن نص ايكونن هيلن فلما موسى جمرت له ابكل تشحن 10 تمهاريت 10 كلا ام مخفتي فيستيفال ايرترا ام مدرخ دايبا ناي تغرا دراما بمحمد ابراهيم استدرست بموسى يا فليماتوم كابو قتيلها غجل بالي سرح 3 بقعتا مسرايو مسؤوم كسرح تقبلوا بدحريو أب مايسروا قبو وتهدراو تعليم دحر مغساما نابتو جلة بالي سرحي تمليسا نتفتاتا كتسالات هيلن غوني ناي طباب سرحتا نسنة طباوي فلتتا نمعباي أبنا إفريم كحساي ودخوادا قبو تمرتي كأسامات اتسلتنا ازيو عبناي سنة طباب معطو كم زخفتلان مسكما بوزحات سنة طباوين كم زلاليان هيلن تقلز كابتي سلتنا خا بوزح نقرات بمخصاب ابزي بصيحاتو زلا درجة نختبتصح عزو السرا كم ستتصاوتن هيلن توسخ هيلن كم موديل ناي فيديو كليبون كوينا سريحة ابناي هرمون برهانة درفن كالنون سريحة تركب هيلن كاب غزينا بغزي اب طباب ان عبيت مسمصت كوميدي دراماتاتن فيلمتاتن تواسيا بقعتا امسكيرايا بفلاي اب تخاتاليت سيتيكوم اندازمام ننوح اوان كماكدا خوينا تواسيايا ماكدا سمعيتاويتن اب نفسا اتامنن مزنقاع تفتن منسيا هيلن دما نقص بهار ماكدا بلك سلستلابستو دارغا نسلست عمتات بزي مقراص تواسي ايا
ድሕሪ ንሰባያ እማ ዮናስ ንምሕካም ናብ ቱርኪ ምጋሻ ግን ኣብታ ኮሜዲ ምውሳ ኣይቀጸለቶን። ሄለን ኣብ ቱርኪ ጌሻ እንከላ ሃንደበት ሓደ ዝሕጉስ ብስራት እዩ ኣጋጢምዋ። ንሱ ድማ በታ ባህጊ እትብል ፊልም ዝበለጸ ተዋሳኢት ኮይና ተዓዊታያ። ኣብቲ ሽልማት ብዘይምርካባ ጽቡቕ እኳ እንተዘይተሰምዓ ምስ ኣብ ቱርኪ ዝርከቡ ኤርትራውያን ብምጽምባላ ግን ድርብ ሓጎስ እዩ ኮይኑዋ ነይሩ። እታ ሄለን ዝተዓወተትላ ፊቸር ፊልም ባህጊ ትብል ኮይና ብደራሲ ሳሙኤል ክፍለን ኣላዪ ሃብቶም ዓንደ ብርሃንን ዝተኣለየት ፊልም እያ። ኣብታ ፊልም ሄለን ከም ናኦሚ ዝስማ ደገ ናይ ምኻድ ኩቱር ባህጊ ዘለዋ ጓልያ ኮይና ተዋሲያ ዘላ። ሄለን ምስ ኮሜድያናት ዳዊት ኢዮብ፣ ጅጅን ሄኖጓርን እውን ኣብ ብዙሕ ኮሜዲታት ተዋሲያ እያ። እዛ ልዑል ናይ ምውሳእን ዝኾነ ገጸ ባህሪ ናይ ምልባስን ብቕዓት ዘለዋ ሓያል ስነ-ጥበባዊት ምስ ድምፃዊ ኢሳያስ ሳልሕ ራሻ ቃል ኪዳን ኣሲራ ሓደ ወዲ ፈርያ ትርከብ ኣላ። ኣብ ዝቐረበ እዋናት ድማ ባዕላ ዝደረሰታ ሓቀኛ ቃል እትብል ፊልም ዘርጊሓ ትርከብ። ኣብ ዕድመ ንእስነት ዘሎ ሰብ መብዛሕትኡ ግዜ ካብቲ ዝሓለፎ ወይ እውን ካብቲ ዘበርከቶ ንላዕሊ ብዛዕባ መጻኢ መደቡ እዩ ዝሕተት። ምኽንያቱ ትጽቢት ፈታዊኡን ፈላጢኡን ኣዝዩ ልዑል ብምዃኑ እቲ ምንታይ ከም በዓል ሄለን ዝኣመሰላ ኣብ ንኡስ ዕድሚአን ብርክት ዝበለ መሳጢ ምርኢታት ዘቕረባ ስነ ጥበበኛታት ጽባሕ ንግሆ ካብዚ ዘለዎ ንላዕሊ ኣበርቲዐንን ሓይለንን እንተደኣ ሰሪሐን ከዓብያሉ ዘኽእል መድረኽ ርሒብ ብምዃኑ ካብ ስድረን ጀሚርካ ዝጽበየን ብዙሕ እዩ። ሄለን ድሮ ኣብ ሓፂር እዋን ኣብ ሰርሐትሉ እዋን ዝበለጸ ተዋሳኢት ብምዃን ዕውቲ ሽልማት ሻሞት 2022 ክትርቋሕ ብምኽኣል ዘለዋ ብቕዓት ዘመስክር ምዃኑ ኣየጠራጥርን። ኮኸብ ስነ ጥበባዊት ሃገርና ዝኾነት ሄለን ኣብ ተዋስኦ ጥራይ ከይተሓፅረት ኣብ ብርክት ዝበሉ ክሊባትን ናይ መዋዓውዒ ትካላትን ብዙሕ ሰሪሓ እያ። ሓዳርን ስነ ጥበብን ኣጣሚራ ከዓ ክሳብ ሕጂ ኣብዚ ሞያ ብምህላዋ እቲ ተወፋይነታ ዝምስክሩ ሓቂ እዩ። ዝተዋሃበና ውላድ ኩሉ ካብ ፈጣሪ እዩ። ባዕልና ክንሰርሖ እንኽእል ኣይተዓደለናን። ከምኡ እንተዝኸውን ነይሩ ነቶም ንፈትዎም ውልድና ዕድሚኦም ኣንዊሕና ኣብዛ መሬት ኮፍ መበልናዮም ነርና። ከምኡ ግን ኣይኮነን። ፈጣሪ ኣምላኽ ምሕረት ደኣ እምበር ኣምላኽ ጭካነ ኣይኮነን። እቲ ዝተወልደ ህፃን ድማ ካብ ፈለምኡ ናይ ፈጣሪ ደኣ እምበር ናይ ሄለን ኣይነበረን። ውላዱ ስለ ዝኾነ ከዓ ኣኪብዎ ኣሎ። ክንዲ ጽንዓት ይሃብኪ ኣምላኽ ካሓሳኺ ይሃብኪ ምባል ግን ካልእ ዘረባ ኣይመድለየን። ስነ ጥበባዊት ሄለን ኣብ ሓዘን ከላ ሞኒካ መሊሳ ሓዘን ክትኮና ኣይግባእን እዩ። ስለዚ ንሞኒካ ዓገብ ክንብላ ኣለና። ኣብ ሓዘን ዘሎ ሰብ ምጽንናዕ እምበር ጸርፍን ዘለፋን ኣየድልዮን እዩ። ከመይሲ በቲ ቁኑዕ መንገዲ እንተመጺና እቲ ህፃን መልኣኽ እዩ። ብጻዕድኡ መጺኡ ብጻዕድኡ ከዓ ከይድሎ። ኣምላኽና ከዓ ኣምላኽ ምሕረት እዩ። እምበኣርከ ዝኸበርኩም ተኸታተልቲ መደባት ኤሪ መኽሰብ ንሎሚ ዝበልናዮ ትሕዝቶ እዚ ሰማዕኹም ወይ ነይሩ። በዚ ነቕርበልኩም ዘለና መደባት ዓጊብኩም ክትኮኑ ሙሉእ ተስፋና። ኣብ ቀጻሊ ብኻልእን ሓድሽን ትሕዝቶ ክሳብ ንምለሰኩም ጸጽብቑ ንምንየልኩም። ክቡራት ተኸታተልትና ከም ወትሩ ስታፊኹም ኣብ መደብና ዕዙዝ ስለ ዝኾነ ርእይቶ መረምታን ነቐፌታን ኣብ ምሃብ ኣይትሕምቑ። ከምኡውን ብወገንና ቀርብ ኣለዎ ትብልዎ መደባት ጆባ ክንብለኩም ወትሩ ቁርባት ኢና ዘለና። ኣብዛ መደብኩም ድማ ቀርብ ኣለዎ እትብልዎ ስነ ጥበባዊ ክትጽሕፉልና ኢና ንላቦ። ኩለቲ ዝቕጽል መደባትና ኣብ ሰዓቱ መታን ክበጽሐኩም ከዓ ሳብስክራይብ ብምግባር ነታ ናይ ደወል ምልክት ምጽቃጥን ሼርን ምባል እጃምኩም እሞ ኣይትረስዑ እናበልና ደጊምና ብምክትታልኩም ኣዚና ኢና ነመስክን። ኣብ ቀጻሊ ብኻልእ ዝተፈላለዩ መሃርን ኣዘናጋዕን ትሕዝቶታት ክሳብ እንራኸብ ሰላም ጥዕናን ራህዋን ንኹልና ሰሰና እዩ። ኤሪ መኽሰብ